دوستو، السلام علیکم۔ دوستو، تساں ݙیہدے پئے ہو میݙا یوٹیوب چینل ادبی سوچ۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ انشاءاللہ تہاݙی خیر ہووے، اللہ تہاکوں خوش تے آباد تے شاد رکھے۔ دوستو، تہاکوں پتہ ہے جو جیویں جو تہاݙے کول ڈیلی میں ویڈیو بھیجیندا رہ وینداں، تے صرف تہاݙیاں محبتاں ہن، تے کوشش کرینداں تے تہاݙے نال اوہا ڳالھ الاواں جیڑھی اللہ دے نزدیک ٹھیک ہووے، جیڑھی سچی ہووے۔ یعنی ہک دا ہک ݙوہڑا تہاکوں اڄ سݨیندا پیاں، چنڳا لڳے تاں محبت دا ثبوت ݙیسو۔ ٻہوں صبر کیتے سچ نہ آکھوں، ہݨ تھی مجبور الیندے پیوں۔ تیکوں آپے تاں کئی سوچ نی ہئی، اساں کیویں ٹائم کٹیندے پیوں۔ ہݨ سر چاتے تاں لہسن سر، تیکوں اے سرعام چتیندے پیوں۔ ساݙی اݨ کھٹ ڳالھ نی فیصلہ ہے، اساں زندگیاں وقف کریندے پیوں۔ ساݙی اݨ کھٹ ڳالھ نی فیصلہ ہے، اساں زندگیاں وقف کریندے پیوں۔ ہک ݙوہڑا ٻیا جو جڳ ہار تے ہار منیندا نئیں۔ جڳ ہار تے ہار منیندا نئیں، اساں ہرݨ توں پہلوں ہر ڳئے ہیں، اساں مر ڳئے ہیں۔ ساݙیاں دشمن ساݙیاں ٻاہیں ہن، اساں اپݨے ماس کوں چر ڳئے ہیں، اساں مر ڳئے ہیں۔ لب چلدے ہن، لب چولے نئیں، کہیں ڳالھ کنوں چپ کر ڳئے ہیں، اساں مر ڳئے ہیں۔ جڳ اݨ کھٹ مر تے مر ویندے، اساں جیندے جڳ وچ مر ڳئے ہیں، اساں مر ڳئے ہیں۔ دوستو، ویڈیو چنڳی لڳے تاں سوہݨے سوہݨے کمنٹ کریسو، کمال محبت دا ثبوت ݙیسو۔ تہاݙے وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨ کھٹ آف تحصیل لیاقت پور۔